Çawan merîja ey çewrişakam Çawan merîja ey çewrişakam لە دارەی دونیا تخوا دڵ بەکێ خۆشکەم لە دارەی دونیا تخوا دڵ بەکێ خۆشکەم هۆ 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 چەرخە سەرباڵم خەوت لیکەوی چەرخە سەرباڵم خەوت لیکەوی قەزای دووری تۆ باوان با لە من کەوێ قەزای دووری تۆ باوان با لە من کەوێ هۆ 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 هۆ. Rawestgeha rêwîtiya muzîka me ya îro paytextê Îranê Tehran e. Muzîka Îranê ya sereke anku pêtir belav sunnetî ye. Lê belê nifşê nû jî ciwanên welatê Îranê her wiha Kurdên Rojhilatê jî di nav de gelekî berê xwe didin tecrûbeyên nûjen ji muzîkê, ew jî senteza di navbera muzîk û amûrên Rojhilatî û amûrên Rojavayî. چون دل بسروه چون دل بسروه سەرخە سەرباڵم خەوت لێکەوێ خزای دووری تۆ باوانم با لە من کەوێ خزای دووری تۆ باوانم با لە من کەوێ. Grûpa Dîlan anku Dîlan Band yek ji wan hewldanên ciwanê Kurd ên Rojhilatê ye. Sohbeta me bi Ehmed û Elî re bû, du ciwanên Kurdî ji Îlamê ku damezrenerê vê komê ne. Bi rastî jî grûpekê hêja ye, ez hez dikim we serî de binasim. Qisekirina me em ê li ser grûpê, li ser we em ê jiyanê we bizanin, binasin. Kak Ehmed, tu pîçek behsê xwe bike ez ê kêfxweş bim. ئیمە من و عەلی دە ساڵ تەقریبەن 2011 دە ئیلام دە پارێزگای ئیلام دە شەهر دهلۆران چون ئیمە کوردیم کورد فعلیم یا کورد پهلەییم یا پالەیی منطقه صفحه کرد جنوب پارێزگای ئیلام بعد موسیقیمون هم خود در سال 2011 شروع کردیم دست پی کردیم که مثلا شروع به کار موسیقی و منتها موسیقی که شروع کردیم من. موسیقی نبی که موسیقی سنتی کردی بود. موسیقی ما بله موسیقی کردی بی زبان مادری، حالا چه به لهجه های پهلوی، چه به لهجه سورانی، چه به لهجه کرمانجی، چه به لهجه ارزان به حضور کلهری، ولی این موسیقی موسیقی که موسیقی مدرنه، موسیقی که به قول انگلیسیال در زبان انگلیسی و اشن که موسیقی fusion یا تلفیقی، یعنی تلفیقی لمدرنیته و گرد موسیقی که لگذشته فولکلور خوامانه، فولکلور کردی خوامانه، منطقه مثلا کردستان خوامان، کردستان حالا یا روژلات یا باکور باشور. آره باکور باشور. ملودی او ملودی ملودی قدیمیه، یعنی ایما چند ساله که مثلا در سال 2000 و تقریبا 16 یا 17 که اولین هسته مرکزی گروپ دیلان بند، نو گروپ گروه کمان دیلان بنده، دیلان بند که شروع به فعالیت کرد، تصمیم و یک گرتیم که وگرد علی فقط موسیقی کردی کار بکریم و موسیقی کردی که همو جای در کردستان، نه فقط حالا مختص به شهر خامو یا پارێزگای خامو پارێزگای ایلام بود، کرمانشان، کردستان، کردستان عراق، کردستان ترکیه، حتی سمت مثلا ارومیه، سمت همو هر جایی که موسیقی فولکلور کردی وجود داری ایما شروع بکنیم، منتها به سبکی که جدید، به سبکی که جاز، به سبکی که فلامنکو، به سبکی که ارز موسیقی که واقعا نسل جدید منالالی که الان مثلا زارولی که الان مثلا کم سن سالن ده مثلا نتونن که موسیقی گوش بکنن که خیلی سنتی بود، با یک خیلی هم احترام مقالم بر سبک قدیم موسیقی کردی خامون، ولی این موسیقی مرسی ممنونم. تصمیم مبریه بی که موسیقی کردی تبدیل بود به یک موسیقی مرسی موسیقی که در سبکل مختلف. Ji ber ku rexekê gelerî heye kevin stranê kevin heye û yê nû jî nûjen jî wekî modern jî hûn bi hev re têk werdikin vî dikin tarzê xwe staylê xwe. Vê derê de hilbijartina amûrê we çi ye? Mesela hûn kîjan amûrê ser stage ser dikê bikar tîn؟ ای instrument ساز. ساز ایما خب تقریبا خب باز همیشه میکسی که سازل کمانچه قیچک سازل اصیل کردی ایرانی ساز پیانو و گرد ساز گیتار. او گیتار. آره گیتار و گرد drums یا کاخون که تلفیق یا میکسی ده تمام سازل سنتی و مدرنه. بجی. یه باعث تو که موسیقی ما موسیقی جدیدی بود، موسیقی fusion ی بود و نحوه بلاو کردن به اصطلاح گورانی یا خوانستن گورانی یا بود که گورانی بود جدید بود که مثلا به گوش چرا مثلا ایما یه گورانی تازه در ماموستا مظهر خالقی به قول معروف به قول فارسی ما بیجم بازخانی یا لسرخانی درست ایجم نزنم دوباره خانی کردیم نه، ولی این موسیقیه که مثلا ماموستا مظهر خالقی در چند سال پیش زحمتی کشیده که ملودی فولکلور بسیار قوی دیری این ما به صورت مدرن اجرا می‌کردیم. یعنی رویتیا تا الگل و چه دست بگیر و مرخت کم هون و کمه دا رپرتوار خود چوان دیارد کن ستران کی دبیجن ستران. Hunermendên kevin an yê nû an jî strana hûn bi xwe çêdikin ez mereq dikim bipirsim ji Elî. من و احمد تقریبا سال 85 گرد یک آشنا بی من بعد من و احمد اولین بار که گرد یک آشنا بی من همیشه یه ایده در ذهن مو بی که بخوایم یک گروهی تشکیل بیم و یک ملودی های قدیمی کردینه بیایم بازسازی بکنیم و یه جوری به دست مردم برسانیم و یعنی تعداد شنوندگان بیشتر بکریم. یک ملودی قدیمی نه بیاریم بالا. بعد سال 85 که من و احمد گرد یک آشنایی من آره تا 90 تقریبا من و احمد کار موسیقی تئاتر انجام دادیم. احمد خود هم بازیگره و هم تئاتریه. تئاتریه. او مجارک پر گرینگ ام ارشان و ام و باخ مینم. برا احمد و برا علی دخوازم بێژم پرسیار بکەم ژوە هûn li Tehranê müzik dikin û her tim performansê we heye û hûn guhdarê gelek muzîkên cîhanî jî dikin û yê Kurdistanê û yê wekî di yê welatên biyanî jî hûn hunermendan guhdar dikin. Pirsyara min ev e ku hûn muzîka Kurdî ya ku Bakur û Başûr û Rojhilat û Rojava hûn çawa dibînin û hûn guhdar dikin an ne ez mereq dikim rastî jî. 100%. ئێمە خب موسیقی کار کردیم ولی موسیقی اصیل کردیه. بله. ولی از نظر من من چند سالی که مثلا به حالتی focus کردم عمل کردستی موسیقی کل کردستان هم باکور هم باشور. واقعا چندین سال چون تقریبا کردستان و ترکیه و عراق نزدیک مرز ترکیه و به خاطر یک موسیقی علی‌الخصوص موسیقی ترکی یه چند سال در لحاظ الکترونیک علی خیلی پیشرفت بیه، خیلی پیشرفت بیه، تأثیر ناخودآگاه نه در مورد موسیقی کردی. بله. از خوازم بچین شانو اگر چه به امروز ایما دست به یکین ساعت 6 okay. اجرای شانو هست. باشه. و چیروکی که کردیه در منطقه خام و ایلام. ام خوازم به میوانی والو دارم خوازم دیمنه بکشیم ببینیم. پر باشه. او پاشی او پاشی ام بچین performance خو بکن. از خوازم گوداری موزیکا بکم. تلشانم برکو موزیک خوشه او کیف خوش امی کیف خوش ببین. سپاسی او دکم راستی جی گلک گلک کیف خوشم کول و در روشلات از طهرانه لگل حوال خو لگل براین خو. Wekû çawa di hevpeyvîna me de jî derbas bû, ji bilî muzîsyeniyê Ehmed bi şanogeriyê ve mijûl e anku lîstikvanê şanoyê ye. لدوري أو بالات كمراشة. الكمراشة بودينو شلوما كورشل شل دي بسا ديبا خاص بتبينا. شوایان شونالان کمراشە ڕۆژایان ڕۆڕۆما یەکسایار پەژارات کەمراشە دووریایە کەی تۆمە ئای کەمراشەل کەمراشە بۆ دینۆ شێلوما کۆرەشل شل دی بەسا دەیبا خەس بتبینە. Em çûn li şanoyeke wî hazir bûn ku mijara şanoyê li ser çîrokeke kurdî bû ku behsa bûyereke di navbera sinûrê Iraq û Îranê de derbas dibe û xaleke ji wî şerê navbera her du welatan de. Berê niha jî em li gel bavê Ehmed, Ehmed jî endamê grûpa Dîlan bû. Belê. Erê tu Ehmed çawa dibînî bavê Ehmed? Min Ehmed im. Wekû bavê Ehmed im. Em rolêkem heye li em şanoya. Em rola rolê باوە پیرێکە نازانم بە کوردی وەچی دڵێن باوە پیرێکە کە هەرچی ساڵە کنیشکێکی بووگە کچکی بووگە ئەو کەچە لە ناو شەڕێکی لە بینە ئێران و عێراق مردووە بەڵام دوای چەندین ساڵ دوای شوەکەی کە نامزەدی بووکە مەرێت هاتوو کە مەسەڵەن پرسیار بکەی ژنەکەی من کووە؟ خالو برزان منم پاشا پاشا اومده برگرد ببین خب. وەڵا نەمازانم چە بووشێ. داستان چیروکێکی کوردیە کە بەر ئەساسی تقریبا هەڵا واقعیت کاکە سەعید کە دەرهێنەرێ و نووسنەرە ئەم شانۆنامەس نووساگە منیش ئەو ڕۆڵە بازی دەکەم. تە پیرۆز دکەم ئەحمەد براکەی ئەحمەد یعنی ئەم ئەم ناخوازین شەر ناوبینە چ ملەتە چێ ببینەوە هەرتم ستران بهێنە گوتن شان و بەردەوام سڵح بێ ئەرێ سڵح بێ و ستران بهێنە گوتن گۆرانی گۆرانی ئەرێ ئەرێ بهێنە گوتن تو ڕەخکێ بە موزیکژەنی تو هونەرê خۆی موزیکێ دکێ و ڕەخەکێ بەژی li vê derê li şanoyê tu lîstikvanekî te pîroz dikem. Bila rîşe girtiye, famî me erê çi hatîne. Hatîne çaqû tîjkey, min çaqû gat tîja mekan 7000, kuçik tîja mekan 5000. Piştî sohbeta me û guhdarkirina li muzîka van ciwanên Kurd, me Şano Ehmed jî temaşe kir û me xatira xwe ji vê rawestgehê xwest û rêvîtiya xwe berdewam kir. Heta ku bigihêje rawestgeheke din, hûn û Dîlan Bend di xweşiyê de bin. Ji Sare re got Nazar e hamîrî dide ser. Çin û berz çin û dîr ezîz im. Ve tu nemîrase.